ہسٹری میکر بلوچی۔ کہ بارے میں مانے مانے، و شاباش ایں شاہ، مئے گیشتر کسے ہمے کتاب والا، ہمے باز کسے حوصلہ افزائی کتو۔ بہارگاہ بوتا کسے، کہ واجہ عابد آسکانی صاحب، ایشاں ہوں کسے حوصلہ افزائی کتو۔ شعر کسے شاعر بوتا۔ انو چہ بازیں علاقہاں توکا کسے وانگے، کسے ہما میل رجحان گیش بوتا، ودتا۔ کہ آ گیشتر کسے اسٹڈی کنگا، وانگا، اسٹڈی نیمگا روگا، و شریں شریں کسے پوسٹانی سرا کسے فائٹ کنگا، کٹگا تے روگا۔ بلے بازیں ہند و دمگ ہستن کہ ما ساری اشت کہ گاڑی باڑا کرے بوتا، تربتا اشت کہ واجہ احمد دشتی دکانا ہمیں بلوچی زورتا۔ واہ۔ انچو کہ زورتا درتکن چارتا، دگہ کسی نہ چارتا۔ وتی شعر چارتا۔ وتی جندے شعر چارتا، ما لڑ چارتا، لڑا بارے ما نام مانے مانے۔ ہمیں چو کسے ما واجہ وسیع بوتیں کہ ما پل آباد وڑیں جاگہاں کسے ما ادبی دیوان، پچیں دیوان کو، ساز زیمل دیوان کو، شعر و شاعری کو، افسانہ، یہ سجن چیز کو پل آباد کو، کوڑا کو۔ اولی میں کوڑا بو۔ جی ہو۔ ما دا کسے دلا ای کھیل آپا کہ ما بیدار صاحب گیٹ دروازہ بوٹو کہ بیا واجہ میں شعراں بچار۔ ابا خوف انگت ہستے نا۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ شما ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم تران ایں، چون آئی ءَ کسب و پیشگ ءِ حوالہ ءَ یک استادے، ٹیچرے، بلے ایشی ءَ چہ گیشتر کہ آئی ءِ خدماتاں کہ آئی ءَ مئے زبان، مئے لبزانک زانت، آ زبان ءِ لبزانک ءِ شاعری۔ 990 ءِ زمانگ ءَ یا 88 ءِ زمانگ ءَ کہ تمپ ءِ دمگ ءَ اے لبزانکی چست و ایر بنا بنت، نہنگ لبزانکی مجلس بہ بیت، پازل لبزانکی مجلس بہ بیت، بلوچستان اکیڈمی بہ بیت، اودا کہ اے لبزانکی چست و ایر بنت، اے واجہانی یک مزنیں کردے کہ آہاں اودا لبزانکی ردوم ءِ واستہ، لبزانک ءِ ردوم ءِ واستہ وتی جہد و کوشست کتگ۔ ایشی ءَ چہ ابید کوئٹہ یا کراچی ءَ کہ ہما تاک و ماہتاک کہ اتکگاں، ایشانی تہا وانوک ءَ سر کنگ ءِ واستہ اے واجہانی یک مزنیں کردے است۔ لبزانکی دیوان بہ بنت، مراگاہ بہ بنت، مجلس بہ بنت، اودا ایشانی ٹہینگ ءَ اے واجہانی بلاہیں جہدے، بلاہیں کوشستے۔ واجہ مرچی باندا چہ وتی پیشگ ءَ بزاں چہ ٹیچری ءَ ریٹائرڈ انت، بلے ایش انت کہ زبان و لبزانک ءَ گوں ہمگرنچ انت۔ مئے مرچی مہمان انت تحصیل تمپ ءِ یک میتگے کلاہو ءِ نندوک، یک جوانیں بلوچی شاعرے، زبان ءِ ہزمتکارے، واجہ امین ارمان۔ واجہ ارمان، ما ترا وتی دیوان ءَ وش آتک گوشیں۔ وش نام بات واجہ۔ ارمان، ما تئی زمانگ ءِ جستا کنیں، لبزانک ءِ زمانگ ءِ جستا کنیں کہ شمئے گوں زبان ءَ، گوں لبزانک ءَ ہمگرنچی طالب علمی ءِ زمانگ ءَ بوت یا اگاں ناں شما پدا کہ استیں وتی پیشہ ءَ ٹیچری ءَ اتکے اے زمانگ ءَ؟ دراصل ما ایشی کہ تمپ ءَ وانگ ءَ اتیں 86 ءَ۔ ہاں۔ ما وانگ ءَ اتیں نائنتھ ءِ ٹیم ءَ۔ بلے۔ گڑا یک روچے ما لوگ ءَ نشتگ اتاں، ہمدا تمپ ءَ اے دور ءَ ما کہ وانگ ءَ اتاں، ما تمپ ءَ رہائش کو نا، ہمودا نشتاں۔ صحیح۔ گڑا ہورے بو۔ ہمے ہور ءِ توکا من گوشی ذہن ءِ توکا یک انچیں کیفیتے اتک، یک انچیں چیزے کہ منا ایشی ءَ ابھی کیفیت ءَ منا شاعرے جوڑ کو۔ اچھا، چدو پیسر مطلب تو چدو پیسر من شاعر نہ بوتگ۔ بلے چو ونتا ونتا، بیدار ونتا۔ صحیح۔ بیدار گوربان بوتا۔ صحیح۔ یا ملا ساحل، مراد ساحل پہار بوتا، عزام بوتا، دگہ کسے اے سنج و اے سید گنج و اے آ ٹیم نیست سید گنج، بلے ما کسے سید گیشتر کتاب ونتگاں۔ گڑا ما ہمے دوران ءَ چر نشتگاں، ما شاعری ءِ کسے ہما جذبات منی توکا خود پہ خود پیدا بوتاں وت۔ ہمے موسم ءَ ہمے موسم ءَ گوں۔ واہ، واہ، واہ۔ کہ مروچی ہور و گروک و جمریں، من نداناں منی ماگل کجائیں، ہمے وڑا کسے وسروان چو سرا برائیں کسے من چیز لکھاں کو۔ پدا وڑا کسے دیم ترا سستا ہمے جذبات گیش بوان بوتاں و آخرا ما کسے یا روچے گوں سنگت لتے ما جوڑ کو، الہی بخش پیدا کسے صاحب ما ایشی کرا شتیں کہ بھئی مئے توکا اے وڑیں جراثیم آہگاں تو کسے مارا سر سوج بکن، اے ادب چی، شاعری چی، غزل چی، لچہ چی، رم لچہ چی۔ گڑا آئی ہرچی کہ زانت مارا بیچارگا سر سوج کو، سرپد کو، گڑا آخرا ما لتے شعر کسے چو سر برائیں لکھے۔ گڑا من دلان ہمیشہ کہ ما بشیر بیدار بگند، بشیر بیدار کائیں بلائیں نام ہے، ونتا و مئے علاقہ گوں یہ تعلق ہیں، مئے علاقہ مردم ہیں۔ اے زمانہ تو میٹرک وانگا ہے؟ اے ٹائم ما نائنتھ وانگا ہاں۔ او گڑا وجہ کسے ما بشیر بیدار پدگیری کو ارجی کجا ہیں کجا نہیں، ما یک روچے غالباً تمپ اسکول اے چی بوگا ہیں، یکم مئی بوگا ہیں، مزدور ڈے۔ بلے۔ بشیر بیدار ہوں بزاں ہمدا ہمیں ایشی مناسبت ءَ کسے تقریر کن تو گوشتانک داں۔ ما انگت نہ زانگ کہ بشیر کئیں۔ گڑا شہید منصور زانئے نا؟ جی، اے شاہی۔ ہاں، ہاں، شاہی، بالکل۔ اے منی سکیں کلوزیں سنگتی، ما یا جگہ نشتہ، من گوشت، شر، اے مرد کہ چادرے گٹا ایں، اے کئے ایں؟ گوشی، ایشی نزانے؟ من گوشت، نہ۔ گوشی، بیدار صاحب ایں۔ من گوشت، اے وہ کہ بیدار صاحب ایں، ما ایشی ہما عکس کسے منی ذہن توکا کسے واہ، واہ، سیو بو۔ نوں بلے ما اے قابل نہ کہ انگا بیدار کسے ما بتریں، بیا واجہ منی شعراں بچار، منا شاعری بارے سکین بدے، سرپدی بدے۔ استاد شرفا بچار۔ شرفا بچار۔ جی ہو۔ نوں یک روچے دل ءِ سرا سنگے ایر کت و بیدار صاحب کسیں تمپا بزاں، اے ہما جماعت ءِ پت ءِ کسیں مرحوم حاجی ہدا، واجہ ہدا بخش کے دو ہوٹلے ہستیں، ہوٹلے کرا پدا حجامے۔ بشیر بیدار صاحب ہمے حجام آتکا بیچارہ ریش میشاں وتی اڈ کنگا ایں، بلے ما انگتا لرزگاں، گوں لرزگیں جانا کہ شعرا بیدارا پیش داریں، باریں منا بے عزت کن، باریں چون کن۔ بلے خیر ما آخرا وتی دلا کسیں سنگے پر دات و اوشتاتاں، بیدار صاحب درات۔ من گو واجہ، واجہ، گوشی کہ ہاں۔ من گو واجہ من اے شعرا بچار، انچو لرزگاں کسگا چہ کشگاں، اے شعرا بچار۔ شعر کجام کسیں، شعر ہمیشہ کہ مروچی جمبراں ساعتے شما ساچاں کنیت۔ مروچی جمبراں ساعتے شما ساچاں کنیت۔ ماہپری ٹہلانی کہ ترمپاں گلیں شنزاں کنیت۔ ہمے شعر ءَ۔ ہمے شعر کسیں گڑا من واجہ پیش دات تانسر ءَ ونت۔ گوشی بیٹا تئی شعر شر ایں۔ تئی شعر ءِ توکا ردی ہچ مان نے۔ من گو پکا واجہ تو گوشگا ئے یا نا؟ منا چو دلاسا دیگا ئے، منا تسلی دیگا ئے کہ ما دیما کسیں قدم جت بکن کہ نا، اے تئی شعر بالکل زبردست ایں۔ ہمے وڑا پدا تو خاموش جان ءَ ما پدا دگہ شعر کسیں لکھے۔ پدا کسیں یا روچے نوں منا سائیکلے گون ایں، من وی شوکت ایں، مئے کلاہ والا نا ڈاکٹر، آئی ہم بیچارہ شاعری کو گوں آ ٹائم ءَ شوکت شاعری کو نام سر۔ آئی ہم شعر لتیں لکھتا گوں، ما ہوں مگو بریں بیدار لوگا۔ ما شتیں واجہ نوں مارا کسیں دلا ای کھیلا پدا کہ ما بیدار صاحب گیٹ دروازگا بٹوک کہ بیا واجہ مئے شعراں بچار۔ ابا خوف انگا ہستے نا۔ نوں گڑا بلے خیر ما آخر ناامید بوتیں، او پدا شتیں سائیکل ما چاریں کنڈ واجہ لوگے گا کسیں راؤنڈ the چکریں چکریں کہ بلکہ واجہ وت در کیتے ما مجبور بیں وجہ گوشیں۔ او۔ بلے خیر نبو چکر پدا ما ہمے شتیں گڑا ادا۔ اے 86 جی او۔ نوں من گوشت شوکا ادا مرچی ما تو ناامید بوتیں واجہ۔ ہمے دپا نہ کہ ما دروازگ اوں جت نہ کو۔ دروازہ جنگ نبی ما گو ما بدن تے گنڈو ہیں، گنڈو چیز۔ پدا ہمے وڑا کسے ما واجہ الہی بخش صاحب آ کسے کانٹیکٹ بوتیں، واجہ الہی بخش کرا ما شتیں، الہی بخش پدا صاحب ہے گا۔ گڑا ایشی ءَ کسے ما شعر مہر پیش داشتیں، ایشی ءَ ہمے شعر اڈ کتاں، ہمے شعر کہ واجہ نورمان نور لا گوشتگا۔ لال ملگور۔ لال ملگوراں کوپگا شنگ۔ لال ملگوراں کوپگا شنگ۔ اوزگا ٹارو لنٹ گلاب رنگ۔ اوزگا ٹارو لنٹ گلاب رنگ۔ لال ملگوراں کوپگا شنگ۔ بلے اودا وہ امین مڑا ہے۔ اودا امین مڑا بوتگاں آ ٹائم باو۔ شروع مڑا بوتگاں جی، سوری ما نام باید بگپتیں۔ نوں آ ٹائم مڑا بوتگاں۔ او نوں 1990 ءَ پدا کسے واجہ مبارک صاحب ءَ کسے منا گو کہ تئی نام ءِ اولی حرف الف ءَ شروع بی، او گڑا تو وتی ارمان بکن۔ مبارک مئے، مبارک مئے تمپی، او تمپی، ڈاکٹر مبارک صاحب، او۔ مو شر تو کسے استاد مردمے تو گوشتا منی واسطہ ترا اشاعت بوتا بزرت۔ آ مڑا ما یلدا پدا ما ہمے کسے لکھے کہ امین سرچت مڑا من کے پمیشا۔ گل ءِ یاتاں دل ءَ ارمان زرتگ۔ واہ، واہ، واہ۔ ماتک بلوچی ءَ تئی ماتک بلوچی چاپ بوتگ جی، ہو۔ نوں پدا ہمیشہ وڑ ما ہمے استاداں چہ رد دربری زرت، پدا وڑ ما مہتاکانی سر را دیاں کتاں شعر۔ پدا بیدار صاحب وڑ اصلاح کتاں۔ پدا بیدار صاحب، او نوں مارا دست بڈا جا کر۔ منی شروع ہے کسے استاد بیدار صاحب ہیں، او۔ نوں رندا پدا ما الہی بخش کچی ہم چیزو واجہ ابراہیم عابد صاحب کرا ہوں کسے ما نشت پاد کہ ہر وقت کسے ما آئی کرا چی ہم سکین زو، داں کہ ما قدم جنان بوتیں۔ اولی شعر تئی کہ تو نبشتہ کتگ، پدا کتابانی نیمگ ءَ تو روئے، چہ آ زمانگ ءَ نوں و ماہتاک، تاک ءَ شرف مند شما اے چیز ءَ دیست کت کنے کہ تاک بند و تاکانی توک ءَ چاپ بوگ پورا یک انچو آسانی گپے کہ چاپ بیت۔ بلے 990 ءِ زمانگ ءَ اے گپ ءَ واجہ ارمان شرتر گوشت کت کن کہ 990 ءِ زمانگ ءَ اگاں یکے شعر کسے تاک و ماہتاک، ٹائٹل و سک دوریں گپے بوتگ، بلے اگاں تاک کہ کنڈے ءَ چاپ بوتگ، تو آ شاعر چنچو گل بوتگ۔ تئی کہ استیں شعر اولی چونی ءَ تو کجام ماہتاک ءَ دیم دات و وھدے کہ چھاپ بی پدا کئیت تو تئی مطلب فیلنگ یا ہما کہ خیال آ چی؟ منی کسے اولی شعر ءَ کسے آ بلوچی ماہتاک ءَ 88 ءَ کسے چھاپ بو۔ جون، غالباً جون ءَ 88 ءَ بو کہ آ شعر کہ منا کمو یات ایں، آ چو مئے گل زمین نام سر ما لکھتگ۔ مئے گل زمین، مئے گل زمین، ویران کتا ٹگاں ترا، ہمے طریقہ کسے یک نظمے ما چو لکھتگ نا۔ بلے۔ گڑا ما چو یہ کس پہ ناشتگ، ما رادا یہ پدا ہمود ہما وڑا کہ ما لکھتگ، ہمے وڑا کسے چاپ بوتگ۔ نوں ما زان کہ نوں تو وتی قلم کسے نبشتہ کت کنے، نوں ترا کسے تئی توکا ہما گٹس ہستاں۔ صحیح۔ نوں ما ہمشی باقاعدہ لکھاں کو، پدا کسے لبزانک ہستا، لبزانک رندگی منزل ہستا، روژن ہستا، یار محمد یار ہے، اودا تفتانہ، اشاں ما را دیاں کو شعر۔ پدا کسے لبزانک جوڑ بو، لبزانک تو مارا دا غلام فاروق ای مردماں میں گیشت وس لبز کو دلبڈی کو میں۔ اچھا، شمئے کش و کر لہتے سنگتاں کہ آما لبزانکی چست و ایر انت و کارمند دیستگا، جی۔ چونکہ خدا بخش جاوید باز مہروانی میں دوستے سنگت ہے۔ جی۔ اور راشد حسن ات نبشتہ کنگا ات، ابراہیم داغ ات نبشتہ کنگا ات، رشید خان وانگتا نبشتہ کنگا ات، ہاں۔ بوتکن چشمہ سینئر ہیں۔ جی۔ اور شوکت شریف نام، نام تو کہ دگہ کئے کئے تاں کہ شمئے ہمگنگلتاں زمانگا، اے 990 زمانگا۔ اے زمانگا مئے ہمگنگلتاں، اے ٹائم ما گڑا کسی یک لبزانکی گلے ٹہینت نا، نہنگ لبزانکی مجلس نام است۔ نہنگ لبزانکی مجلس۔ صادق مراد دا تمپا شما۔ صادق انگت چما چہ دور ملے، صادق انگت مئے کرا نہیں دنگا۔ ہاں۔ گڑا ما 1990 نہنگ لبزانکی مجلس جوڑ کو۔ ایشی ءِ توکا کہیں ڈاکٹر نور زمان کسے ما زورتگوں، پریس سیکرٹری، جی۔ کہ کوئٹہ میں چیزاں کسے انفارمیشن پریس ءَ دنت تو کتاباں دنت، آئی ءَ کسے ما ہمے ڈبہ دا، ڈاکٹر نور زمان کوئٹہ وانگا جی۔ او پدا ستار شاد کسے ما زورتگوں، وتی خزانچی کتگ۔ اور علی کرم کسے میں جوائنٹ سیکرٹری ہے۔ ہاں۔ اور ما وہ پریزیڈنٹ تھا، خدا بخش کسے جنرل سیکرٹری ہے۔ اور دگہ کسے ما زورتگ رشید مومن ملانٹی۔ جی ہاں۔ ایوں کسے میں کابینہ توکا گونا گوں ما زورتگ گوں۔ اور باقی رندا رشید خان تھا، ایشاں چارت کہ ایشاں ای وڑیں سر پرے کو، ما ایشاں سینئر، ما بعد سر پر بکتیں۔ بلے دریگت کہ ما نہ کتا، ایشاں کتا، پدا ایشانی ہمراہ داری کنے۔ گڑا رشید خان پارٹی درو اتکگاں، ہر رو کسے میں ماہینی کسے دیوان کجا بوتگاں، آسیا آباد ءَ، ہما چی است، بی ایس او، ہما، اے چی ہے؟ کارگسی دفتر۔ کارگسی، بلے آئی لائبریری گستو گوش نا۔ لائبریری۔ گڑا ما وتی لائبریری بوتگاں، ما وتی گڑا ما ماہینی دیوان کسے ہر ودا ہمدا گوتگاں۔ اودا ماہینی دیوان تو کب چی بوتا؟ ماہینی دیوان تو ما اچ مردم کہ افسانہ شوق بوتا، یا افسانہ ونتا۔ صحیح۔ ہرچ مردمے کہ وش گوٹی ءَ شوق بوتا، یا وش گوٹی ءَ کسے وتی کسے ما شعر گوشتا۔ و باقی مارا آ دوران کسے ہمے شاعری ءَ چہ ابید دگہ ہچ نیست، ما ہمے شعر کسے وتی ونتگاں۔ و پدا کسے ما رپورٹ جوڑ کتگاں، ما تاکاں توکا را داتگاں کہ فلانی ءَ شعرے ونت، فلانی ءَ کسے دپگال کو، فلانی ءَ مطلب افسانہ ونت۔ باقی ہمے طریقہ کسے ہرچی مئے بوتگاں، پدا ما یہ چندہ اوں کسے مقرر کتا، 10 کلدار، 20 کلدار کسے سنگتاں داں کہ مئے چاو چلے میں بہ باں۔ چنچو مردم شما تقریباً؟ مردم سک بی انداز، تقریباً کسے آ ٹائم یک خدا بخش بوتا، یک امام بوتا، یک علی کرم بوتا، گوں بوتا، گوں رشید مومن بوتا، او مام بخش ہمراز کسے رندا مام جان موج نام سر زانا گوں، ایوں گوں بوتا، گوں اے رندا بیچارہ وفات بو، ہنو وفات بو، خیر آ ٹائم گوں نہ گوں۔ او پدا ڈاکٹر نور زمان و ستار شاد وی پارٹی گوں تاں گوں۔ او آخرا گڑا کسے ما دیما گڑا جنزتیں نا۔ جی۔ ما گو خدا با نو ادا اشیں کہ مئے شمئے ای دیوان وسیں، ای مردم کہ دور چہ کاں، ای ادا چاو چلیم بوت نہ کناں۔ و یا سنگتانی واسطہ کسے سہولت ہمیش کہ تو مئے سٹی ہیں، مئے مطلب مرکز ہیں، گڑا ما شما وتی کسے دیوان ہمودا ایر بکنیں، تاکہ سنگت ہمودا بیاں، کسے آنی واسطہ آسانی بی۔ ہاں۔ گڑا ما آخرا تمپا کسے شتیں وتی دفتر ءَ، وتی تمپا پچ کو۔ ہاں۔ ہمودا نشتیں۔ ہمینچو کسے ما وجہ وسیع بوتیں کہ ما پل آباد وڑیں جاگہاں کسے ما ادبی دیوان، پچیں دیوان کو، ساز زیمل دیوان کو، شعر و شاعری کو، افسانہ، ای سجیں چیز کو پل آباد کو، کوڑا کو۔ اولی میں کوڑا بو۔ جی ہو۔ پدا ہمیں اسکول تہا، جی ہو۔ پدا کوڑا کسے شما گونڈو بوتگے۔ شما کسان ماشاءاللہ۔ پدا کسے ما بالیچہ نہنگ لبزانکی مجلس جوڑ کتا، اودا کسے عبدالواحد شوہاز مسقطا چہ اتکا یا شرپا ما پروگرام کتا۔ یا کہ عبداللطیف عادل بوتا مرحوم کسے آئی شرپا ما دیوان کتا۔ اور ہر سنگتے کہ ما ڈنڈ گوراں چہ اتکا ما آنی شرپا دیوان کتا باقاعدہ۔ پدا کسے وڑا ما کلاوا بھی دیوان کتا، آسیابا بھی دیوان کتا، تمپا بھی دیوان کتا۔ مندا کسے سنگت ما دعوت دتگاں، واجہ میجر مجید صاحب بوتا، کسے چمودا چہ اتکا واجہ کہ ڈاکٹر حکیم صاحب انت، وتی چک نماز کن بس کر، ہمودا کواڑ وڑیں جاگہ کسے اتکا۔ واہ، واہ۔ نہ زانت کہ شپیں روچیں چی، بلے شپا کسے اتکا بیچارہ مندا کسے سنگت آرتگاں صادق۔ فدا حکیم رند فدا حکیم رند کماش واجہ۔ جی ہو، جی ہو۔ ہاں، ہاں، ہاں۔ نو یا روچے ما نشتگاں، ما جیڑیں کہ واجہ حکیم صاحب کجا شو؟ مئے شریں کسے ہر دل عزیزیں شاعری ءَ، ما ملا فاضل ءَ کسے ہر وہدا لقب داتا، یہ کلاسیکل کسے یا دروشم یا گوں شاعری کتا نا۔ نو یار، یکے من یار چوشی، واجہ فدا حکیم رندے پتیں وا۔ باز وش، ما کسے خوش قسمت ہے کہ فدا صاحب شریں جوانیں انسانے کسے مرچی کسے سماجی خدمتگارے و مردمانی کسے خدمت کنگا ہیں۔ آئی ہم آ ٹائم میں شریں سپورٹرے بوتا، میں ہمراہ بوتا، گون بوتا۔ زمانگ کہ شما مطلب مشاعرہ و افسانہ دیوان وغیرہ و ایشی چہ ابید گڑا گشندہی ہم بی؟ ساز زیمل بوتا؟ جی ہو، ساز زیمل بوتا۔ ساز زیمل شما دمگ گشندہ اتکگا یا دگہ دمگ؟ نہ، نہ، میں وتی بوتا، میں رسول بخش شباب بوتا۔ اور کستیں ناصر کسے کشکلاتی بوتا۔ اور اللہ بخش تمپی بوتا۔ آ دور نہ ہمیں بوتا میں نیمگا۔ صحیح۔ ما اصلا اے گپاں اے واسطہ کنگا کہ میں ہمیں نوکیں پدریچ کہ آ شاعری کنگا ہیں، ادب نیمگا آئیگا ہیں۔ جی۔ آ اے چیزاں ارمان بزاناں کہ گوست زمانگا مرچیگا چہ 30 سال، 40 سالا چہ پیسر مئے دمگا تحصیل تمپ ءِ تہا یا مکران ءِ کسانیں جاگہانی توکا اودا ادبی چست و ایر مطلب کجام وڑا بوتگا۔ اچھا، ایشی چہ ابید گڑا شما وکے چھاپ بوگا آگا گڑا نوکیں پدریچ کہ نبشتہ کنگا ہیں، آ گڑا چون مطلب اصلاح ءِ طریقہ چون رہبند چون اش بکرا اصلاح زوراں، انچو کہ شما مطلب اصلاح زورتا بیدار صاحب کرا، گڑا چہ شما کستریں دگہ شاعر کئے کئے با ادبی مردم کہ آ ودی بنت شما کرا کا اصلاح زوراں؟ بازیں شاعر بوتگاں کسے اتکا مارا چہ اصلاح زرتا، ما کسے ہرچی کہ ما وتی زانت و زانت مطابق آنی کسے اصلاح داتا، شعر اڈ کتگاں۔ تو ادا نذیر نفر کسے مرچی باندا گترائیں۔ اے کسے اتکا مئے کرا اصلاح زرتا۔ آخر ما دست پد بڈا جتا، مقصد نو تو بالغ برابر شر رہے ہو۔ نو تو کسے وت طالب جوڑ بکن و دگراں اصلاح بکن۔ اور ادا کسے کہ بوتا، اے نسیم نصرت بوتا، نو مرچی باندا کسے پاکستان آرمی ءِ بالچی ءِ۔ ایشی ءَ چہ مارا اصلاح زرتا، ما کسے اصلاح بوتا، مرچی کسے خیر مارا گوں حال احوال نہ کن۔ ادا واریا کہ کسے بس وتی کار ءَ شر کن، دومی ءَ پدا شموش نہ۔ او بازیں سنگت کسے بوتگاں، اے مطلب ناصر آباد و اے کشگر رؤف راز نامیں سنگتے بوتگ، کسے مرچی من ندانی کجائیں کجا نہ۔ ہاں، نو من ندانی کجائیں۔ آئی وتی شعر وقتاً پہ وقتاً راہ اتکاں، مئے کرا عبدالرؤف نامیں سنگتے براتے بوتگ، کسے آئی گوں کتگاں، ہر وھدا کسے ما شعر اصلاح داتگ۔ بازیں تقریباً مانو بے حالاں، بلے سک باز مردماں کسے ما اصلاح کتگاں شاعر۔ یک زمانگے مئے دمگا ما ارمان گندیں کہ تاک و ماہتاک، تاک بندانی گوشے مردم چو تنیگ بوتگاں۔ تنیگ بوتگاں، مطلب ما انتظار بوتگیں، مطلب شمئے گوما ہمے کہ بوتگ، شما ہمے تاک و تاک بندانی گپا بجنے، چون شما کسے شما چون کتگاں تالا؟ تو ایک کم گوشے وشیں جستے تو گونا۔ ای دور نہ کہ ما ادب ءِ توکا اتکگیں نا، شعر کہ ما کتاباں ماہتاکاں تو را دیگ شروع کتا، ما اے صبر نہ کتا کہ ماہتاک بلوچی ہے نا کہ ما وہاں پدا ممبر بوتگاں، بندیگ صاحب مارا ممبر کتا، ما اے صبر نہ کتا کہ ڈاک مئے کرا لیٹ کے داں ڈاکا مئے کتاب بیتیں۔ مارا انچو صبر نہیں، ما ساری اشت کہ گاڑی باڑا کرے کتا، تربتا اشت کہ واجہ احمد دشتی دکانا ہمیں بلوچی زورتا۔ انچو کہ زورتا درتکن چارتا، دگہ کسی نہ چارتا۔ وتی شعر چارتا۔ وتی جندے شعر چارتا، ما لڑ چارتا، لڑا بارے ما نام مانے مان نہیں۔ لڑا مان بوتا، گڑا ما گل بوتا کہ مان بوتا۔ ای چون پدا من نشتگ واجہ ڈاکٹر فضل خالق سر لکھتا۔ ای شعر من کے کدے منی شعر تن کئی گچ گان ترین تو شعر شنگ کنگا نہ۔ آئی گوشتا بابا ارمان وتی باری کے ودارا بکتی باری کیت۔ ضرور نہیں ہر ماہ تی شعر ماہ بھی، بلے ما نو بچا ہمیچو ہوب، ہمیچو شوق بوتا کہ ما گوشتا ہر ماہ ما گوں بہ نا۔ ہاؤ۔ پدا کسے ای زورتا، پدا لبزانک زورتا، روژن زورتا، منزل زورتا، سجیں کتاب زوران کتا، چاران کتا، لڑ چاران، لڑ چم ہوتی۔ کہ بارے میں مانے مانے، و شاباش شاہ میں گیشتے کسے ہمیں کتاب والا ہمیں باز کسے حوصلہ افزائی کتا۔ بہارگاہ بوتا کسے، کہ واجہ عابد اسکن صاحب ہے۔ ایشاں کسے میں حوصلہ افزائی کتا۔ شعر کسے شائع کتگ۔ پدا اود کتابے در اتکگ کہ من، چی، روچ غالباً ای نام لندن چہ در اتکگ۔ ہاں، میمیا درا۔ اود ما راتکاں، جی ہاں، ما راتکاں، اود کسے ہاں چھاپ کتگ۔ شریں وڑے۔ جی ہاں، کینیڈا چی ہاں، انٹاریو چی در اتکگ، جی ہاں۔ جی ہاں۔ آ زمانگ ءَ مطلب یک کتاب ءَ مردم تنیگ اتاں، وانگ ءَ یک شریں میلے، یک میلے است۔ گڑا آ زمانگ ءَ مطلب مئے دمگ ءَ ہم سر، یک دکانے رؤف حسن صاحب ءِ کسے دکانے بوت، جی ہاں، تمپا جی ہاں۔ کتاب ءَ۔ ما درستاں انتظار کتا، ودار کتا کہ رؤف حسن ءِ دکان ءَ کتاب کہ ما بزوریں۔ نوں ما کائیں نوکیں زمانگ ءِ نیمگ ءَ کمکے نزیک ءَ کائیں، شما وتی اسٹوڈنٹاں گندے، شما یک پروفیشنل، یک پیشہ ءَ گوں تعلق دار، یک استادے یا ٹیچرے۔ ظاہر ہے شما وتی اسٹوڈنٹاں ہم وانگ ءِ سکین داتا و چیتا، گڑا انوگیں وہد ءَ و پیشگی وہد ءَ شمئے زمانگ ءَ عام کتاب ءِ گپ ءَ جنگ ءَ نہ کہ آؤٹ آف کورس ءِ گپ ءَ جنگ ءَ، سلیبس ءَ چہ در کسے گپ ءَ جنگ ءَ۔ ورناہانی توکا ہمے کہ مئے شمئے عمرا بوتگا، مارا چہ کستر بوتگا، شمارا چہ کستر بوتگا، اے زمانگا وانگ ءِ شما چونیں میلے گندگا ئے؟ چونیں مطلب ورناہانی رجحان شما گندگا؟ انو بچہ بازیں علاقہانی توکا کسے وانگے کسے ہما میل رجحان گیش بوتا، ودتا کہ آ گیشتر کسے اسٹڈی کنگا، وانگا، اسٹڈی نیمگا روگا و شریں شریں کسے پوسٹانی سرا کسے فائٹ کنگا، کٹگا تے روگا۔ بلے بازیں ہند و دمگ ہستن کہ اودا تو بگو اے وڑیں چیز کسے نہ بوگے برابر انت۔ صحیح۔ اول چہ ما وتی کلاہوا گوشیں۔ صحیح۔ کہ ما میتگا ما نشتگا، من تعلق ہمودا۔ اودا کسے وانگے اے وڑیں میل و کنسپٹیشن ما باقاعدہ گندگا نہ۔ اچھا۔ باقی بالیچائیں کسے اودا کسے اسٹڈی کسے مر میل و رجحان کسے دیما اشتا۔ یا ناصر آباد کسے اودا مرچی شریں شریں مردم جوڑ بوتا، کی پوسٹانی سرا شتگاں، کسے ڈی سی و اسسٹنٹ کمشنر و ناظم ایدگہ وغیرہ۔ و شریں شریں کسے لیکچررشپ ہم شتگاں۔ و تمپ مرچی باندا کسے ہم دیمروی کنگا، کسے علم حوالہ کسے باز شریں شریں کسے مردم پیداک بو، شریں شریں ذہن پیداک بو۔ و مطلب کسے شریں شریں پوسٹانی سرا ہاں۔ و نظر آباد و کش کراں کسے ہستن۔ بلے ما صرف وتی کلاہوا گوشگاں کہ اودا وتی میتگا گوشگاں۔ میتگا نہیں، بلے ما وتی سکین برجا داشتا، ما مردماں گوشگاں کہ دانکہ برواں کسے وانگے نیمگا۔ و ہر وہدا کسے ماہانی مئے سکین ہمیشہ اسکول کسے ما رواں ایشاں گوشیں سرپدی دیں یا مئے وتی کسے ما علاقہ کہ نشتگیں کر و گوراں کسے ما ہر وہدا کہ ما نشتگیں، آہاں گیشتر وانگے کسے سکین دیں کہ بوانے۔ پرچا کہ اے دور کہ پیداکیں، اے بغیر وانگا اے مقابلہ کنگ نہ بی۔ بالکل، بالکل۔ نو ہمیں مئے گپاں چہ بازیں مردم کسے ما چارتا جنزانا، سکین زورگاں جنزانا آگاں۔ ظاہر شمئے گپ توکا گیشتر اثر ہستے، ہر وقت شما ٹیچر ہے، استاد ہے۔ بلے دگہ یک جستے کہ ما بش گپتگا، ہما لبزانک نیمگا کائیں کہ آ زمانہ کہ ہمیں لبزانکی گل ہاں، چونکہ نہنگ لبزانکی اور مجلس ہیں یا فاضل اکیڈمی ہیں، ایدگہ ادارہ ہستا، اور مئے سنگت ہیں، تو خدا بخش جاوید ہیں، رشید خان ہیں، ایدگہ سنگت صادق مراد ہیں۔ شما کار کنگا، شما انچو سال گوزگا چہ پد چے مارے کہ اے لبزانکی گلاں منی تی چاگرد ءَ چے داتا، منی تی ادب ءَ چے داتا؟ جی۔ جہاں تک اے چاگرد ءِ گپ ایں کہ مئے اے مردم ءَ چاگرد ءَ چے داتا، باز داتگ۔ یک پجارے داتگ باقاعدہ۔ انو ما چی آں، منا کئے زاں، کئی چک آں۔ اگاں مرچی منا کسے پجہ کاری، او ہمے لبزانک و ہمے ادب ءِ برکت ءَ چہ۔ او ادروائز من دگہ برات است، من ترکزاتک است، من ناکوزاتک است، آں کسے نزان پرچہ۔ اے واسطہ نزانتی کہ آ اے پڑے توکا نیتکگاں۔ و مرچی کہ مارا یک پجارے داتا، یک نامے داتا، مارا کسے ہمے ادب ءَ داتا۔ اگاں ما اے سر پر مکتیں، ما ہما گمنامیں مردم اتیں کپتگ اتیں، مرچی ما کسے مارا پجہ بھی نہ آورتگ۔ راست ہے، راست ہے، بالکل۔ نو اے باقاعدہ مرچی مارا ہر جاگہ، ہر ہند و علاقہ ما برویں، ما اگاں بوشم ہمین نہ، بلکہ مزاناں، بلے ما بوشم ہمین ارمانا درستیں مردم زاناں، ظاہر بی۔ نو اے مئے اے سنگت کہ ہستاں، مئے آوریچی ہرچی کہ نشتگاں، اے مرچی کہ ہما سرپرے کنگا ہاں، مرچی آہانی کسے نام اے، آ ضرور کسے ہمے ادب ءِ کسے برکت ءَ چہ آہانی کسے نام پیدا کتگ، نام در آورتگ۔ و اے جہاں تک کسے مئے ادب ءِ تعلق ایں، مئے علاقہ توکا مارا اشاں باز فائدہ داتا و باز کسے مارا پجار داتا۔ نزدیکی پیدا کتا، ہماہنگی پیدا کتا، یک دومی ءَ گوں۔ مرچی کوئٹہ ءِ سنگتاں ما زانیں، ما کسے ڈیرہ بگٹی ہوں یکی بی، پنجگور ہوں بی، کسے ما زانیں، ہر جگہ بی ما زانیں، کسے نام ما ونتا، ما آئی ءَ چہ، آئی ءَ مئے نام ونتا، ما آئی ءَ زانیں، ہمارا زان۔ صحیح۔ ارمان، ما کائیں شاعری ءِ نیمگا، پدا گوں تو احوال کنیں، تو مئے چاروکاں، گوشداروکاں وتی غزل دیما تالان بکن۔ بلے جا۔ گل چو اے وڑا انت، سر بہارے نہ انت کہ ماں ہپتگاں تیجار جنت۔ سر بہارے نہ انت کہ ماں ہپتگاں تیجار جنت۔ گواہی زردا ندات کہ مارا جند ءِ یار جنت۔ واہ، گواہی زردا ندات کہ مارا جند ءِ یار جنت۔ ہچ بلے پرواہ نداری پہ سرانی گڈگا۔ واہ، واہ۔ ہچ بلے پرواہ نداری پہ سرانی گڈگا، براتی ءِ پوشاکاں دائم کیت منا آوار جنت۔ واہ، واہ۔ او رسیت نامردے ءِ دست پہ گوہار ءِ زنچکا۔ او رسیت نامردے ءِ دست پہ گوہار ءِ زنچکا۔ اے کجئے بیلاں تمردے دائما بیمار جنت۔ واہ، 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 واہ۔ او ہچ منا چک پروش نداتگ عہد ءِ ترندیں شرتگاں۔ ہچ منا چک پروش ہچ منا چک پروش نداتگ عہد ءِ ترندیں شرتگاں۔ اسمل ءَ بلکیں بگندئے نوں منا سینگار جنت۔ واہ، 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 واہ۔ باز وش۔ او سر بگپتیں دریگتیں ما پیسرا ہم شر وتی۔ سر بگپتیں۔ سر بگپتیں پیسرا، سر بگپتیں پیسرا ما ہم شر وتی، سر بگپتیں دریگتیں ما پیسرا ہم شر وتی، چوش نزاں کہ مردمے مارا سر ءِ بازار جنت۔ واہ، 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 واہ۔ و سر بگپتیں دریگتیں ما پیسرا ہم شر وتی، چوش نزانت کہ مردمے مارا سرے بازار جنت۔ و دل مبندی کس پہ اے دورے نواب و مہتراں۔ دل مبندی۔ دل مبندی کس پہ اے دورے نواب و مہتراں، کیت روچے رعیتا جندے وتی سردار جنت۔ واہ، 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 واہ۔ او مقطع عرضیں۔ او وت وتی چاتا کپیت ارمان مان جزماں دلا۔ وت وتی چاتا کپیت ارمان مان جزماں دلا، رستراں ہر روچ زمانگ پہ من اندی گار جاں۔ واہ، واہ، واہ۔ او سر بہارے نہ انت کہ ما ہپتگاں تیجار جاں۔ تیجار جاں۔ گواہی زردا ندات کہ مارا جندے یار جاں۔ واہ، واہ، واہ۔ منت وار۔ ہسٹری میکر بلوچی۔